تعریف او پروردگار نا، دا جہان نا مالک ءِ۔ سلام حضور صلی اللہ علیہ وسلم آ، او دا دنیا نا آخری کو نبی ءِ۔ کنا محترم شاہ صاحب، کنا محترم میر سعید صاحب، ایلو کنا محترم آک، عزیز جان، معاف کیرے نم بھاز آتا ای پن ءِ اگہ تفرہ، قبائلی رہنماک، سفید ریشاک، جمعیت علماء اسلام نا کارکناک، ای انتہائی مشکور اٹ، خاص کر میر سعید جان نا، او کنے آ بھاز کبین ءِ۔ اور کنا ذاتی بھاز دوستی ءِ اونا خاندان تو۔ دہنکہ نمے معلوم ءِ اینو کہ ای داڑے بننگ ٹی it, ای تینا تمام خاندان نا نمائندگی ءِ کننگ ٹی it, Khan آف قلات آن it, prince Mohi الدین آن it, Khan آف قلات نا مار پرنس محمد ان قلات ٹی اوڑان it, prince یحییٰ جان آن it, Ahmad یار نا اخس کہ ماک اریر، اوفتا کل ئنا کنڈان ای اینو بسنٹ داڑے نمائندگی کننگ ٹی it, دا نما قوم ئنا مونا۔ ہیت پغٹ پائے بھاز کننگ چاوہ، با کنا دیر ٹی ءِ۔ اللہ بخش صاحب، شاید قدرت ہر کاریم ٹی اسہ سبب اس جوڑ کیک۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار آن پد اودے بعد از خدا تو ای قصہ مختصر، اوڑان بے پروردگار آن کس بڑز اف۔ گڑا او انتئے اودے پاننگا کہ خندق کھود کے لڑائی کرو۔ مبارک نا دندان شہید مس، طائف ٹی مبارک ءِ ہندن خلنگا کہ او لہو لہان مس۔ کنا خیال او اگہ اسہ چپ اس کریکہ، دا تمام دنیا ءِ چپی آن راستی کریکہ کہ او اللہ نا آخری کو نبی ئسکہ۔ اللہ بخش صاحب، نی خپا اس افیس کہ کس نے کہ بے ادبی معاف کفن خسے۔ نمے نما تاریخ ءِ پاو لانگاؤ نا۔ خان صاحب مہراب خان کہ شہید مس، او ہیت آک کنا است آن ہنپسہ۔ شاید کنے لانگو تو دا خاطر آن محبت ارے کہ ای نما پارٹی ءِ موڑانو، ای آغا موسیٰ۔ خان مہراب خان نا شہادت آن پد تاریخ لکھک، ای پاننگ ٹی افٹ کہ لانگو اسٹ ایلو نا زی آ لگسا، لگسا، لگسا میری نا دروازہ ءِ ملا، نمو قوم ارے۔ اینو تاریخی حوالہ اٹ محمد شہید داڑے رہینگک، رئیسانی رہینگک، مینگل رہینگک، محمد سنی رہینگک، سرمستاڑی رہینگک، اسہ مظلوم و پین غریب و بندغ اس رہینگک، چاہے ہر کس رہینگک، دا غٹ ئنا وطن ءِ۔ احمد زئی ءِ لانگو تو جاگہ ارے، لانگو ءِ احمد زئی تو جاگہ ارے، اینو ہر کس ءِ ہر کس تو جاگہ ارے۔ ایلو ہیت ای دا پاننگ نمے خواہوہ، ای بلوچستان نیشنل پارٹی نا نائب صدر ہم اریٹ۔ اختر آن پد اللہ نا مہربانی اٹ کنا پوزیشن ءِ the party T. ای انتہائی قابل احترام، بھاز ہزار ادب اٹ مولانا محمد خان شیرانی نا پن ءِ ضرور ہلیوہ کہ او ذاتی طور پرنس موسیٰ نا بھاز دوستو بندغ اسے اور اسہ عظیم و انسان اسے اور تینا زبان نا پکا و بندغ اسے۔ ای دا خاطر ای اونا کل آن زیات احترام ءِ کیوہ۔ اور دا ہم گڑاس سیاست ضرور داٹی مریک، دا سیاسی و دنیا سے۔ میر سعید جان، نی پرواہ کپہ، ننا گوازی ہندن جوڑ مننگ ٹی ءِ کہ انشاءاللہ پنجگور سے لے کے کوئٹہ تک جمعیت اور بی این پی اور بی این پی عوامی ہم نن تو شامل ءِ، نن دوئی اسٹ کینہ دا ظالم آتا خلاف۔ نی تنیا افیس۔ اگر تاریخی حوالہ اٹ ہرنگے، کنا 32 پشت، اگر نم پارے 20 ئنا تہ پن ای داسہ ملیوہ نما مونا۔ کنا 32 پشت ٹی کنا 16 پشت زغم اٹ کسکنے۔ کنا تاریخ نظر اٹ رسینگانے۔ اور دا ہم کنے فخر ءِ، کنا پیرہ غاک اسہ مش اسے کہ اسہ ٹکر اسے کہ نہ، بلوچ نا دغر اسے کہ او ہنانے دہلی اسکا جنگ کرینے۔ اینو اگر تینے ٹی اتفاق پیدا کیرے، نمے دا معلوم مرے کل آن بھلا براہوئی ای اٹ، کنا ارا کل آن بھلا براہوئی ءِ۔ لیکن کنے دا فخر حاصل ءِ کہ اسہ خان آف قلات اسے نم خنپیرے کہ او لکھو نصیر براہوئی، او کل تینے بلوچ لکھانو۔ موسیٰ خادم ہم تینے بلوچ لکھک۔ لانگوان بلوچ جوڑ مبو، محمد شہی آن بلوچ جوڑ مبو، سما لاڑی آن بلوچ جوڑ مبو، گڑا ای ارے ورا للو پنجوی کہ نا مونا سلے۔ اسہ ہیت اس پاو نمے خواجہ، اسہ شیر ئنا چنا اس ئس، ہیٹ ئنا چنا تتو سنگت مس۔ تو پاریکہ، صاحب، ای نمے آن it. تو پین اسٹ اس خنا تہ پارے، نہ بابا، نی پین گڑاسے اس، دا پین ءُ، دافتے خو نی کنیسہ۔ پارے، نہ بابا، دا کنا ایڑ ایلم ءُ۔ دیر اسے آ درے تہ پارے، اونا شکل ءِ ہر، پدا تینا شکل ءِ ہر۔ او کہ ہرا تینے، پارے، نی اسہ غبور اس خل، دا کل نررہ۔ داسہ ہیٹ آن شیر جوڑ مبو لالا۔ اینو کنا شار قلات ٹی بھاز کم تعداد اٹ لانگو رہینگک، بھاز کم تعداد اٹ، 95 فیصد۔ دا الیکشن ٹی ای چاوہ او میر خالد ءِ ووٹ تسر، اور خدا کرے دا طاقت ءِ ہم تسنے، اگر ای اودے دن خلیفیٹ اوڑے تولنگ ہم کپک۔ لیکن اللہ، اونا رسول دن پاتنے۔ ای او لانگو آتے پاریٹ، اڑے بچا، تو پت ءَ را دور داتہ، پت وتی بچ ءَ را دور دیگ نہ کن۔ تو منا دور داتہ، من ترا دور نہ دیاں۔ نم اگہ معاف کیرے، ذرا سی بلوچی ٹی ہیت کیو، نم است ٹی کپیرے۔ منی ابا پوز کہ کیشی ءِ بیت اف کننتے، نہ برنتے۔ اے بابا یاد کرے۔ مرچی سعید جان آ منا زی گوشت کہ من یک جرگہ ءِ لوٹائینتگن۔ مخدوم سعید جان تو چونا منی دوست ءِ، منی وام تئی سرا است، من چونا تئی لوگا کائن بغیر تئی پرسگا، تئی نگنام ورن، تئی چایام ورن، گوشت ناغا اے چشیں خبر ءِ۔ اینو نم کنے پابو تاریخ ٹی بلوچ نا چاکر اعظم یا خان نصیر خان آن بھلو تاریخ ٹی دنا بلوچ ٹی دنا پن ءِ نم پابو، اسٹ اس کنے اوڑان پائے بڑزا۔ گڑا پگہ ای قلات نا پن ءِ نصیر خان آباد تخو۔ مہراب خان انگریز تو شہید مسنے، 200 بندغ ورسز 3000 بندغ تو جنگ کرے، شہید مس۔ اونا پن ءِ تخو۔ کنا جند ئنا مار ورنا نوروز خان بلوچ شہید مس بلوچستان کے، اونا پن ءِ تخو۔ اینو منگچر نا زیہا شہید رحیم داد نا پن انتئے تخنگپک؟ رحیم داد ءِ تاریخ یات کیک۔ اگہ نن کل تینا باوہ پیرہ غاتیا تینا شار تا پن ءِ تخنگ ءِ شروع کرین باوہ، پگہ خو گڑا بے ادبی مف، دا ٹٹی تیا غسل خانہ غاتیان پن مرو کہ دا فلانہ نا پیر نا پن دا ٹٹی آ ٹے، فلانہ نا پیر نا پن او ٹٹی آ ٹے۔ تینے درست کبو۔ سعید جان، دا ہیت ءِ پاو نے۔ ای کنے فخر ءِ، ای زرس وضاحت کیوہ، ای اسہ قوم پرست اسے اٹ، او دہن قوم پرست اسے اٹ، بلوچ قوم پرست اسے اٹ۔ ای بلوچ نا کنا ہیت ءِ کیوہ۔ اینو سی پیک نا ہیت ءِ کننگ ٹی it تو بلوچ نا ہیت ءِ، اینو افغان مہاجرین نا ہیت ءِ تو بلوچ نا ہیت ءِ۔ خنارے افغان مہاجرین یا پین ءِ۔ مولانا غفور حیدری تو انت مس؟ شاید سیاسی ڈول ای و مولانا غفور حیدری بھاز مر ئنا بندغ ان، لیکن او گڑا کہ اوڑتو مس، ای اونا بھرپور مخالفت ءِ کیوہ۔ ای مولانا شیرانی صاحب نا انتئے ہیت ءِ کیوہ کہ دا گناہگار نا مولانا شیرانی صاحب تو کافی تعلق مسنے۔ ای اوڑتو بھاز میٹنگ کرینٹ بی این پی نا کنڈان۔ کنے اسہ وخت اس پارے، پارے، آغا صاحب، جب ہمارے پشتون اور بلوچ پنجاب جاتے ہیں یا کہیں اور جاتے ہیں تو کچھ گلہ رہتا ہے، کہتے ہیں ہم بڑے خدمت کرتے ہیں اور وہاں جاتے ہیں وہ نہیں کرتے۔ کہتے، میں نے کہا، ارے بھیا، وہ صرف ملا ہیں، آپ بلوچ اور پٹھان بھی ہیں۔ نم خالی ملا افیرے، نم بلوچ پٹھان ارے، نمے روایات ہم ارے۔ روایات تینا یات کرک۔ اینو کہ نن شور کننگ ٹی ان، ہندا روایات نا زیہا شور کننگ ٹی ان۔ میر سعید جان، بھاز پاننگ کپرہ نے۔ قلات نا کنڈا ہرانس، قلات نے پد تفک انشاءاللہ۔ انتئے نی حق انا ہیت ءِ کننگ ٹی اس۔ اینو اللہ بخش سمالاڑی نا اراٹی اگر کفن تمک، کنے بھاز افسوس اٹ پاروئی مریک۔ ہر کس کہ مرے او کفن ءِ خسانے، او دا تینا خف ءِ ملے کہ بلوچ دبہ، دبائفنگ اور غصہ اور خن نشان تننگ آن خاخر دیک، دا ہیت ءِ یات کر۔ ہندنو کاریم اس کریرے۔ میر صاحب نا ایلم ءِ شہید کننگا، اونا پد انت مس؟ 150، 200 لانگو خلنگا۔ دنیا نا قرآن آک بسر، علماء آک بسر، سید آک بسر۔ خان آف قلات تنیا ہندا مش ٹی بس، اسہ اسہ لانگو نا اراغا ہنا، پارے، صاحب، نی ہنپہ، نے آ فیر مریک۔ او پارے، اخہ کہ تارمہ مرے بندغ، زائیفہ ٹی و لمہ ٹی فرق کیک، داخہ او کنے چارہ۔ اینو کنا خواجہ غاک، پدا ہمو وخت بسنے، لہڑی تو نے جنگ اس ہلک۔ دنیا نا ناجائز انگا ورناک شہید مسر، خلنگار، چاہے لانگو نا، چاہے لہڑی نا۔ نن کل ایلم ان۔ اگر ننا دترے اسہ دیگ اسے ٹی لاریت، نن کل اسہ گڑاس پیش تمنہ۔ انتئے کہ نن بلوچ ان۔ دا غلط ءُ ہیت اسے، کنے بھاز وار پاننگانے، نی منگچر آ ہنپسہ، لانگو آک پسند کپسہ کہ نی اوفتیا بریس۔ ای پاٹ انتئے لانگو آ میر خالد نا پن۔ ای لانگو کہ انت کرینٹ یا کنا خاندان، دا کنے اللہ نا بھاز مہربانی ءِ، کنا باوہ پیرہ تلاف پیسہ غان پر کتوس باوہ۔ اینو ای دا خاطر اودے پاوہ، او الیکشن ءِ کٹا، کنا پارٹی والاک کنے پاریر، ای پاریٹ نن بائے تسن، خالد جان کٹا، او ذاتی طور ہم کنا بھاز دوستو بندغ اسے۔ ہیت کپبو۔ او 2 سال آن پد قلات نا مندر ٹی بس، کنے اور کنا ایلم تا زیہا اعتراض کرے۔ پارے، انت کریر خاناک؟ ای پاریٹ، اچھا خالد جان، داسہ ہیت داڑا بس، او بے ادبی مف۔ کنا باوہ، کنا پیرہ 450 سال سفید ریشی کرینے، دا قوم نا لتر آتے مون آ تہ تخانے۔ نا ڈولو میری تینا گانڈو ءِ چنڈے 550 تمک۔ تینا حیثیت ءِ درست کہ۔ دعا کہ سید ملنگ جان ءِ، دعا کہ عبداللہ محمد شہی ءِ۔ باوہ نے 82 ماڈل گاڈی اسے نا مون آن تولوک ئس، اودے کم کنے یات اوڑے۔ کنا باوہ اللہ نا رسول نا حکم اٹ دنیا نا قیمتی انگا گاڈی تیٹی ہمے وخت آ ہم چرینگانے۔ اینو نما خیرات اٹ دا گناہگار ءِ پروردگار داخہ تسنے کہ ہلی ترخک دانا جائیداد آتیٹی اوڑے۔ نی کنے انت خاطر یار، نی چار پیسہ، نی پاریٹ تین پابو تہ، منگی دان ٹی دو خلپہ۔ ای تینا ڈغار ٹی تولوک اسٹ ہم ڈلو ٹی ڈابر ٹی 50 بندغ اونا کنا زی آ ننکان حملہ کرے۔ کنے پاریٹ صاحب نے آ لانگو حملہ کرے۔ ای پاٹ لانگو اگہ کنے آ حملہ کریکہ 20 کنڈان کنے آ حملہ مسکہ۔ لانگو لتر ٹی اور کاٹم ٹی فرق ءِ چائک۔ ای چاوہ من گونتو من کتگان من تئی۔